ݙیکھو، اٹھ روٹیاں کھاندے ہک ٹائم دیاں۔ اے جوان امبلیاں کھاندے وے اے۔ کیونکہ اے مچھیں دا کیا راز ہے اتنی عرصے توں؟ اے وݙا راز ہے نا۔ اچھا، بچپن دا شوق ہے انہیں دا یا؟ بچپن دا شوق۔ بچپن دا شوق ہے؟ جی، جی۔ اچھا، اچھا، میرے خیال ہے جوانی حالی تیرے اتے کھڑی ہے۔ کھڑی ہے، اوویں کھڑی ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سیٹ ہے؟ دوستو، ست اٹھ ݙیہاڑے توں میں سوشل میڈیا تے، یوٹیوب تے، اپݨے پیج توں غائب ہاں، تہاکوں پتہ ہوسی بھئی کیا تھی ڳیا ڈاکٹر کوں۔ دوستو، اے ݙیہدے پیو، اے جوان اتے چڑھیا ٻیٹھا ہے۔ کم کرویندا پیا دوستو، زمین گھدی پئی 2، 2.5 سال پہلے دی۔ بھلا تہاکوں پتہ ہے، میں مشہور تھیا کھڑاں مݙیاں چا چا تے۔ تے زنانیاں میکوں آہدن، تیکوں خواجہ جا نہیں ݙیندا۔ بھلا میں انہیں کوں آکھے، میں پنج چھی دفعہ کوٹ مٹھݨ ڳیاں۔ میں درخواست کیتی ہم جو بھئی میکوں سائیں جا ݙیو کوئی۔ آخر منویندے منویندے اللہ دی ذات راضی تھئی ہے، الحمدللہ۔ جیڑھی زمین گھدی پئی ہئی، میں ولا او مکان بݨویندا پیا۔ اے مستری چڑھیا ٻیٹھے وے۔ اے سامݨے۔ اے کاوڑیا کھڑے۔ اے جوان کاوڑیا کھڑے۔ اے میݙے ہݙے لہہ ڳئے۔ اٹھ روٹیاں کھاندے، اے صحت تے نہ ونڄائے، اے ݙیکھو، باڈی ݙیکھو، اٹھ روٹیاں کھاندے ہک ٹائم دیاں۔ اے جوان، اے 11 کھاندے۔ اے کاکا؟ بالکل صحیح، کم چھکݨے، کم۔ وادے کم چھکݨے تاں روٹی دی تساں پرواہ نہیں کرݨی، ولا کم کوں ݙیکھݨے تاں ولا روٹی جتنا منگو ݙتی آؤ۔ ڈاکٹر صاحب، ہاں۔ اے وی ݙسو چا، ہک ساݙا مزدور ہے، امبلیاں کھاندا۔ اے جوان امبلیاں کھاندے وے اے۔ کیونکہ امبلیاں دی کھاندا کھڑی ݙیندی۔ کشا کھانا۔ کشا کھانا تے روٹیاں۔ اٹھ روٹیاں کھاندے ہک ٹائم دیاں ݙوپہرے۔ آہدے کم گھنݨے تاں میں کھاؤساں روٹی ایئں۔ اٹھ پوریاں۔ ہاں۔ دوستو، اللہ دی مہربانی تھئی ہے، میں اپݨا مکان، اللہ سائیں میکوں فرصت ݙتی ہے، الحمدللہ شکر ہے۔ ݙوجھا تریجھا سال ہے پلاٹ گھدا پیا تے میں مݙیاں چا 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 تے خانگاہ ڈوما دے وچ میں او خوار تھی ڳیا۔ لہذا میں فیصلہ کیتے، میں کہ اپݨی بݨویندوں۔ الحمدللہ میرا مکان ریڈی تھیوݨ والا ہے، چھت تے آیا کھڑے۔ انشاءاللہ والی نہیں سیٹنگ کریسوں۔ میں تہاکوں اندرونی مناظر ݙکھینداں، بیرونی ݙکھینداں۔ او کاکا، اے کیا گارڈر رنگ تاں نہ کرواوݨ ویندا پیا؟ صحیح ہے، مٹی جیکی چمبڑی پئی ہے، اتے رکھیندا پیا چھت۔ اچھا، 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 ایہو مثال طور تے کو صاف کریں ولا رنگ نہ کرواوݨ پوڄ ونڄے۔ صحیح، میں آکھیا سی میرے کول چویا تاں میں تنگ۔ اے جوان وے، اے امبلیاں کھاندے۔ اے اوݙے ݙیکھ وے۔ چاچا، اے کیا کھاندے؟ ہاں؟ امبلیاں کھاندے؟ اے مستری ٻیٹھے سائیں۔ الحمدللہ میݙا مکمل تھی ڳئے۔ شکر ہے اوں ذات دا۔ اے تہاکوں ݙکھاواں میں۔ اے میݙی عمارت ہے۔ لکھ احسان ہے اوں ذات دا جو میں بیکار جے بندے کوں اپݨا سیٹ اپ ݙے ݙتا، اپݨی جاہ ݙے ݙتی ہے، زمین گھدی پئی پہلے دی میݙی۔ 4.5 مرلے دا پلاٹ ہے۔ خانگڑھ ڈوما دے شہر دے وچ، ہک کھلی آبادی دے وچ۔ اے ہائی سکول تھی ویندے سامݨے۔ اے ݙو شہر تھی ڳیا۔ اے سڑک لڳدی ہے تے اݙو پرلی سڑک وی لڳدی ہے۔ الحمدللہ شکر ہے۔ اے چاچا، اے مچھیں دا کیا راز ہے اتنی عرصے توں؟ اے وݙا راز ہے نا۔ اچھا، بچپن دا شوق ہے انہیں دا یا؟ بچپن دا شوق۔ بچپن دا شوق ہے؟ جی، جی۔ اچھا، اچھا، میرے خیال ہے جوانی حالی تیرے اتے کھڑی ہے۔ کھڑی ہے، اوویں کھڑی ہے۔ الحمدللہ، الحمدللہ۔ اے دوستو، بڑی مہنگائی تھی ڳئی ہے۔ 15,000 روپے دا صرف اے دروازہ ݙتے نے۔ 15,000 روپے دا دروازہ ݙتے نے۔ اے اندرونی مناظر ہن۔ انشاءاللہ تقریباً کوئی ݙو ترے ݙیہاڑیں اچ، ترے چار ݙیہاڑیں اچ فائنل تھی ویسے، الحمدللہ۔ شکر ہے اوں ذات دا۔ گارڈر صاف کر، صاف کر۔ الحمدللہ دوستو، الحمدللہ، اے گارڈر چڑھیندے پن۔ عمارت مکمل تھی ڳئی ہے۔ اے اڄ بھراں سٹوائم۔ دوستو، 2500 روپے دی ٹرالی تھی ڳئی ہے۔ 2500 روپے دی ٹرالی، مٹی دی ٹرالی تھی ڳئی ہے وے۔ مہنگائی او عروج تے پڄ ڳئی ہے۔ اے شہر دے جیئں کہ دل اچ ٻیٹھا میں، خانگڑھ ڈوما دے دل اچ، ادھ اچ، چدھاروں محلہ ہے۔ الحمدللہ میݙے ہمسائے وی ٻہوں اچھے ہن تے میݙے مکان مکمل تھی ڳئے۔ اٹھ ست ڄہاڑے میں آؤٹ رہ ڳیا، تہاکوں پتہ ہوسے جو وے ڈاکٹر کݙے ڳیا۔ میں ہیندے وچ مصروف رہ ڳیا۔ تے اے بھرا پیا پے۔ اے وی پہلے رہ ڳئے جوان، میں کنے۔ جی، کݙے ڳیا میں؟ سفیدے تے چڑھی۔ کیا کاٹھیاں واسطے؟ سکیاں کاٹھیاں؟ ولا مل ڳن؟ ہاں۔ اے سکیاں ہن بالکل؟ مل ڳن نا؟ چلو، چلو۔ اے صحیح۔ دوستو، انشاءاللہ تہاکوں ہݨ ڈیلی ولاگ ݙکھیندے رہ ویسوں۔ تے میکوں ݙیسو اجازت۔ اے دوستو، گاڈر چڑھیندے پن۔ استاد پڄ ڳئے اتے۔ الحمدللہ، اڄ گاڈر چڑھدا پئے۔ جوان گاڈر رکھیندے پن اتے۔